مارکا صبح صبح the time ہے، موٹر سائیکل تے بھیا نے چا چا تے کوئی پتہ کائنی کتھاں کیتی ویندے۔ بس موٹر سائیکل ہے تے میں آں، سردی کے میں تاں منہ لکائی ودامی تے روڈ تے چڑھ ڳئے۔ اڳوں ݙٹھے میں پٹھاݨیں دا ہک ٹولا ویندا پیا ہئی رستے نال۔ پٹھاݨیاں ہی ہن تے گݙا کھوتے ہی ہن نال انہیں دے۔ تے ول اساں پہنچ ڳئے ہیں اتھاں، مارکا وݨاٹھیاں لݙیندے کھڑے ہن ٹرالی تے۔ تے ساکوں اتھائیں گودا بھیا چھوڑ کے لڳا ڳئے گھر۔ تے ساری ڈیوٹی لا ݙتی نے اتے چھت تے۔ ونڄے توں اتے چڑھ کھڑ، وݨاٹھیاں گھنی کھڑا۔ اتھوں دی سینری کجھ ایویں ہئی۔ کجھ بندے کنڈے نال وݨاٹھیاں چا چا ݙیندے رہ ڳئے تے اساں اتے ٹرالی تے گھندے رہ ڳئے۔ ٹرالی لوڈ کر گھدی سے۔ اے ݙوجھی ٹرالی اساں لوڈ جݙاں کر گھدی ہے، ساݙا ناشتہ ہے۔ ناشتہ اساں کریسوں ایویں تھوڑی دیر دے بعد۔ حالی استاد صاحب ٻہہ ڳئن ٹریکٹر تے، اینکوں تھوڑا جیہاں اڳوں تے کریسن وݨاٹھیاں، کیونکہ تھوڑی جیہی دور ہن۔ ناشتہ آ ڳئے تے مارکا ہتھ دھووݨ لڳ ڳئے نوکے اچ۔ اے ݙیکھو سئیں، جوان کوں تاں ݙاڈھی بکھ ہئی شاید، پہلے پہلے روٹی کوں بھنݨ لڳ ڳئے۔ چلو کوئی ڳالھ نہیں، ساݙی قسمت تھیسی تاں اساں ہی کھا گھنسوں۔ روسی، واہ، تونسے دی کیا ڳالھ ݙساواں تہاکوں، روسی خوبصورت لڳدے ہن۔ ساݙی ٹرالی لوڈ تھی ڳئی ہے، اساں ہݨ مریندے پئے رسے۔ اے گودا وݨاٹھیاں ٹر ٹر میݙی جتی ترٹ ڳئی ہے، نال میکوں can پکڑا ݙتے نے، اینکوں چئی ڄل۔ ہݨ چھی ٹرالیاں لݙ کے اساں ہݨ فارم دی تیاری کیتی ہے۔ اساں آکھیا ہݨ جا تے ونڄوں، اتھاں ولا چاہ شاہ پیسوں، چاہ شاہ پی کریں ولا ہر کوئی اپݨے اپݨے گھر دو ویسی۔ اینکوں ٻالیں کوں ݙکھائے، ڳنے ایویں چپیندے پئن جیویں لولی پاپ چپیندے پئے ہوون۔ اے سئیں مارکا دل آئی کہ ہک دفعہ ڳنا کھا گھناں میں۔ اے ساڳ ہے، وی آئی پی ساڳ بݨیا پیا۔ اے جوان آندا پیا کھوتی دو۔ ول میں کہ چلو ساڳ کوں چھوڑ، ول ایندے نظارے ݙیکھوں چا۔ اے ساݙی انٹری تھئی ہے فارم، فارم تے اساں پہنچ ڳئے ہیں۔ نلکا ہی لڳا کھڑے، مال اڳوں ٻدھا کھڑے۔ تے اے مال دی صورتحال ہے۔ او گودا تھکے ودے ہاسے، پاݨی پیوݨ لڳے ہیں، کولر اچ پاݨی لاتھے تھیا۔ گودا سویر نال شاید چاہ بݨائی نے، اساں جلے آئے ہیں، دیگڑی خالی ہئی تے اساں ول دیگڑی دے نال ٻہہ تھئے ہیں آ کے۔ اساں آکھیا چلو ٹائم تاں پاس تھیسی۔